زي أفوت ميديا يو سلام دعنا بالنفس فلالي بوتان كونت أسم كوينكم مدلات أفوت ميديا تكاتو لكبراتن كبرانا نسعد سيستواددو وانا ويه معبالتات حيزنا لكم قريبنا لنا حبرا وطانحتكم ساناكم بمعدام نابزر زراتم تسقاقيرنا كاب طر 25 كساب 28 ككايد مدب تتحيزو لزناور اكسبو انفستمنت نزيت فلطوان تناوحهم تقراي ابنتجو دبداب درون مقودات توريدو لهم بخالي حبريتا كومشن سوام سلات إثيوبيا ون هيوت نزعات سبات أو حدقا مودعو قليتهم أمريكا أب كينيا نيروبي نزركب معسكر سراويتا كتمع بلو تشاوا شبلا نزياتو من كالو تقدست معبالتاتن حيزنا لكم لنا مساناتنهم بقدامنت ممحدار كتم عدقرات أو العلى زي حقان نقادو سقومت موساد جميروم أما ممحدار كتم عدقرات متحابري قوتصر نقري هيتولد قبر القبرو ندمت أنا تقرأ كم زبلوم أب كبابي ميد عقام زنبور نقادو هبشغط أتسوخاني هون مغنيات كيهالو نتزولو بوليتيكا خنتات تباليتهم تحابي أمو سخواقان نقبرو كشتو زاني حميام حزقنا كاب هزب بسترخب حبريتا أتوام نقادو قدميلو شيت بزنبور واقع تشغطات ككفافلو قوتصري كايد كم زل حبيرام نزي من قد تحيسهم آباي نزغانن مخزنهم نستعطين شو منت نقادو تختم أدمات سرح بوتهم تعصب حق حتته من قصاص كم سجمر ردام عب مقل عزي حقان نقارو حزب زوز الحبريسان من قصاصن زنادي زبلو ايتولد قبريل تماسال قوصر تطنخير كم زغزل دم حبيرام بتوسخي محدار كتم اكسم او العل حزبن سرعت نقدنا بزغد تكبارات استوافر نقارو ادب زت حس قمت موسى جميرو محدار كتم اكسم زي حقاوي سرعت نقدي شيات استرخبه ايسوزي مول بربره تحيزون محبرسو كم استخفافلن ثلاثه كالات نقدي وسخ زيت بالعنز قورو ناي معشاك سرحت كم زسالتن زي مخنياتا وسخن كالوت زي حقاو سرحت نقدي نزنقصاص تكالات نقدي سقمت مساعدات انا خير كم زغزل فليطوم نهزبن سرعه نقدن ابز قد تكبارات زوافر نقادو ادب كحزو كم زقبادما قاليصلو ممحدار كتما اكسوم اب كتما اكسوم زي مخنياتون وسخاغان كالو زي حقاو انقصاص نقدن مكل خالد استفلالي انقصاصات ناتخايدوم مكتل كنتيبان حلاف بيت صفت منقستا اغلغلوت كتما اكسوم ايتاب برهانه كم زحبرو كم كتما مس مداركتا اكلات مالسون ناي نقد محاورن اكلات صتان بمتحوار كوميتيات تطايشن تكالات نقد كيعصو ناوت مسرتاو شقطات ناي محبان كابوتانا بوتا تنقصايسو كيخزنن زي مخنياتا وسخ كيهلو ختلنا تغبر دحر مصنح اما خل عداغا اكسوم بربره مولو ايسو زتصعينا بزي غبو كاب سرعه نقد فقاد نوصاك شيت استرخبه تحيزو نمحبرسب ككفافل كم استغبر غليصام بتوسخون كل تنقد تكالات ناي زيت بلعي زي مخنياتا وسخ زغبرون حدا بزي نقد فقاد وسخ واغا غيرو شيت استرخبن حاويسو ثلاثه تكالات نقدي كعشغا كم استغبران حزونتن استطايشا كوميتيات توسخ تسقمتن مسادا مكتال كم زركو غليصام حبرتسب زي ጭበጥን ወረታት ምድን ጋራትና ተታለለ አደዳ ኪሳራን ምጭናን ካውን የብሉ ዝበሉ አይታ በብርሃን ሐዝውን ክትልና ጠናኺርና ንሰርሕ ስለዘልና በማሕበራዊ ሚዲያ አላው ዝገበርናዮም አድራሻታት ኪላታት ንግድን በዘተፈላለዩ መላታትን ሓበሬታታት ብምሃብ ኣብዚ ሕጋዊ ተግባር ዝዋፈሩ ዘለዉ ነጋዱ ኣደብ ንክሕዞም ኣብ ጎንቲ ኮሚቴን ምሕዳር ዛ ከተማን ክኸውን ፀዊዖም كاب طر 25 كساب 28 ككايد مدب تحيزو لزنبر اكسبو انفستمنت نزيت فلطوان تناوحهم اب تግራይ كاب طر 25 كساب 28 2018 عام تمرت ككايد مدب تحيزو لزنبر اكسبو انفستمنت نزيت فلطوان منو حكومشن انفستمنت تግራይ فليطوم قطبا تግራይ داغم نقنقح علمو اخول مدلاو استغبر اكسبو انفستمنت 2026 منو حزه فلطو كومشنر كومشن ايت دانيال مكونن بركت زبل سبافتين اكالات فيدرال كللات امباسادراتن دبلوماسياتاتن وصا عدن كمصو تصبيت تغيرم بارو زخاخرام ابتي اكسبو كساتف تصبيت تغبرلهم زوم اكلات كركو كم زي خول مستفلطن زي توسنه غزي كنا واخ كم تغبرسوم كومشنر اب زهبو مغلص افليطام بخالي وغان معبل حبريتا بمنان صعبين لو تكون تطيرنا من كاي يسرح له خيلو محبر سميا تكنولوجي حبريسان ركمن تግራይ ات محبر نزبله مناسين دقانستين حويسو ن50 شح سبات كحجز علم بروجكت علاوي اب زغبرلو انيو تي بروجكت ورداتات 7 اندرتان اصبن كم زفلم استغلص خوينو بمرداتا ساتلايت حجزو اب نبراو كنتات ايرم بايتاو حبريتان تموركيسوم سبسرح بالحي اي اي تطقيمون حبريتا كم زفن غليصوم تገልገልت بقليلو اخل حبريتا كرخبو زخوللو صفحي كم زدالو زغلصت محبر بحصر صحف ملختي براديو بانترنتن كالو تمارستاتن تبصح كخوني تبايلوم كغاطمو زخول حدغاتات درقن وحجن مكلخال كاب 2005 نقاصرا فرن جميرو زهلو وهب تطقيم بمتنتان تنبيا مهاب زخل مخانون بعلميا تكنولوجيست محبر انجينير ولد برهان مرسو غليصوم تمسرح حد غزي تصعن تاوت زيكونس ببوانو زمعبل صفوف وهب كله بزح
ብዘኽእል መንገዲ ከም ስራሕ ገንዚቦም ንውፅኢታውነት እቲ ፕሮጀክት ሕብር መንግስታውን ዘይመንግስታውን መዳርግቲ አካላት ከም ዝጠልብ ድማ ትማሕበር ገሊጹሎም ኣብቲ መድረክ ዝተረኸቡ ተወካሊ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትግራይ ኣይተ ኪሮስ ገብረመድህን ሓረስታይ ትግራይ ብተፈጥሮኣውን ሰብ ስራሕን ሓደጋታት ስለ ዝጉዳእ ነዚ ኣብ ምንካይ ምስ ከም ዝበሉ ፕሮጀክታት ተሓጋጊዝና ክንሰርሕ ኢና ኢሎም ተሳተፍቲ እቲ መድረክ ዝኾኑ አካላት ኣብ ዝሃቦ ሓሳብ ፕሮጀክታት ከም ጅማሮም ውፅኢታዊ ስራሕ ክፍጽሙ ይግባእ ክብሉ ገሊጾም ኣለዎም أمريكا بكينيا نيروبي نزركب معسكر سراويت اكتماعبلت شباشبلا أمريكا بتقات كينيا سوماليا نزواسن دوب زركب مدبر حيل أير كينيا ب$7 مليون وصاي كتمعبلام نفرت حيل أمريكا لاندافي كابستوها لمدبر حيل أير كينيا بمنقاس نتحستات دباي تواقعي قجل الشباب سوماليا كم دباي زفلت أمريكا سلعتو زلا $7 مليون نتمدبر سراويت معلب نفرت مسبح فحز على مخاني قلت الله بريزيدنت أمريكا نبر جو بايدن نابي 2024 مستقبل نيتو زي كونتن تحت سارات تركب أفريقيا هاجر كينيا تبغى محزنة نفطر وتنم باري ذكر تخونا جنتو تن بزلاسم عنتي تدقفن أبزاروا معلتنا وكينيا بتحز جورم كتل منيسر قدرات أمريكا كريستوفر لانداو أمريكا تمدبر سراويت من تنخر زي وصلت وصان نتاب من قولتين أجرات زلنا يمكل غلط وحبرت جبوت أب النسيك والجليتهم تمكتل منيسر تمدبر سراويت بحدش ملقع محياله نزالاتنا برتعمل اختيار محلال في كلون جليتولا كينيا كاوكلتشن 10 جميرة أو سوماليا زسفرتهم بأشحد وزر حيل تسراويت مسأل شباب نتواقع يركبهم بخل وجن من قصير سرعة بمايمنة هيمان تابع لنقدة أستوريو مايمنة بسن سرعة نخي خبرن استلم رجوب بايمان تاو معركة يلبسن كالكيلو علوم من قصير سرعة بحمس إسران شعتن دري إسران شدشان هيمان تابع لنقدة أستوريو مايمنة بسن سرعة نخي خبرن استلم رجوب هيمان تاو معركة يلبسن كالكيلو معلو من جتاتنا كاوش تعدي هبسدود لنحوري ساقلي زوم عمتاوي كبر بعل مايمنة بكبز ولا دمقت زبعل نقدة أستوريو مايمنة كم تقبوتي كاب وقحتا جمير كبعلن هيمان تاو كبري كبرالو زي توحطلو جوجل هقدف بتأزاز هيمانتاو قدات هقدف نقدت أستوريو مايمنة أو حدار تعون كخون كم زلو بمزازو نتنايت مالي على سنقدت دوين ومعاليهم من جتاتنا بحبريتهم زقلتهم بتيز توسدو سانة زين الدار حزبي مايمنة أستوري مايمنة أو جوب جزيون ساعات النمخبار نابت بيت كريستيان محازون قبل علت بجوجل قدف استوها بتأزاز اللوك قريتو مقلاصون وستو 15 من جتاتنا جوجل قدف على سراويت كفله سراويت حادميت حدن نابت بوتا بمسرات بيت كريستيان عاطيو حزب كبتن معالم زقلتهم تتمال استفدت ما قرام تزاز جوجل قدف نقدت أستوري مايمنة مس نقدت قدام دابونو نايوس أب حدا معلت بمعلو ناي مايمنة أستوري هنا بحدار تعين كغير اللوك عاوز المخنيات زبقس من بارو وستو 15 من جتاتنا حزبي مايمنة بتكبارات جوجل قدف نديرو معاليهم وسخم زقلتهم أستوريو كي قبر تاكيد على حزبي مايمنة نبرت عزحين تغط عطقات تصايرو أو كوابت بيت كريستيان أو زركب زلال أقرابن قال عبوتان بمخان نبقزو مملاس أبي معالج طاس من جتاتنا أما سيدما قدب ساعات من كبار كهانات بيت كريستيان كعاتنو تراح بيت كريستيان مخفات يوم زقلتهم أب تجرين تجوا دبدب درون مقدعة وريدهم كومشن سواء مسألة إثيوبيا ون هي نزوحات سبات بحدا كان مراقلة جلام تمالي ليت ساعة 10 قاطرة جزا بما خلاي زوات تجري كتمان تجوا خلتها مخاين بدرون كم استوقع بوليس تختمان بيبي سرقا جزام تيقوم باللادرون أب جابينات مخاين كم زعلون بتدبدب دم حدا مرح مكين هي وتكسن كالو يتحقق جاز دم وسيل هوسبيتال كم زاتو عزاز بوليس تختما وانا إنسبكتور تسفى ماره نبي سجلتهم تن مخاين أيسوزن FSR زينة كوينن تحنتي بانا زينة تخليت دم زيتي بربر ساونان قالوا تنقحت نقدت عنا مبارا سلسته دبداب كم استخايدن تقليز الله بتماصالي ورد حفرمن قد دبداب درون كم استفدسمه BBC زرخب حبريته ردام بتابع حفرمن قد دبتان استفدسمه دبداب درون ابي وتسبز ورد حدقا بنصريت فلتن زلا ابتاب قندبتا وقحت 10 حدن فران قاصرا غز استفدسمه دبداب ابل على بربرن قالوا نقداو حلقت قحتن صينا زنورت مكينه كم زعلوا تفليت الله منقسي إثيوبيا بزعبات دبداب درون ذهب حبريته زاقيد يلان ابز حلف قدام سنه بتيج جمره وطري همون سراويت إثيوبيا حيلتا تግራይ ናብ ግጭት ከም ዝተጋገረ ክለጽ ቀንዮም ኣብ ሰሙን ኣብ ክልል ትግራይ ወረዳ ጸለምቲ ኣመንጎ ሰራዊት ኢትዮጵያን ሓይልታት ትግራይን ሓድሽ ግጭት ከም ዝተለዓለ ክግለጽ ቀንዮም ብ18 ጥሪ ብኣቋጽራ ገዝ ኣብ ማይዳጉሻ ብኸበታ ኣጽዋር ዝተሰነየ ውግእ ከም ዝተወልዐ ሓደ ነባሪ ንቢቢሲ ገለጽ እቲ ሽሙ ክጥቀስ ዘይመረጸ ተቐማጢ ጸለምቲ ጣብያ ደገብራይ ተወጥሪ ኣብ ዝሓለፈ ቀዳመ ሰነብቲ ከም ጀምረ ዝገልጽ ካብ ሰኑ ጀሚሩ ድማ ናብ ሙሉእ ውግእ ከም ዝዓረገ ገሊጾም ብሰኑ ድሕሪ ሰዓት ኣብ ሰለስተ ከባቢታት ምጫራ
ማይ ጸብሪ እምባ ማድረን ደገብራይን ተኽስን ይርበዋል ኣብ ደገብራይ ደብዳብ ድሮን ከም ዝተፈጸመ ይገልጽ ሶሉስ እውን ብመካናይዝድ ዝተሓገዘ ደብዳብ ንይርክብሉን ይወስኽ መጀመርታ ዝኣቱ እግረኛ ሰራዊት ትግራይ ምዃኑ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ድማ ብከቢድ ብረትን ድሮን ደብዳብ ከም ዘካየደ ገሊጹ ረቡዕ ዳርጋ ሙሉ መዓልቲ ኣብ 3 ኣንፈት ተኽስ ነይሩ ኣብ ዲማ ቀልበዴን ከባቢ ምጫራ ተከዘ ቀልቀል ብሓሙስ እውን ኣጋግዘ ጀመረ ክሳብ ዓርቢ ካብ ደገብራይ ክሳብ ጥቓ ጣብያ ፍየል ውሃ ውግእ ተኻይዱ ኢሎም ቀዳም ሰነብት ጀመረ ሰራሕ ተኽሲ ካብ ሰውነት ሒዙ ናብ ስሩዕ ውግእ ከም ዝተጋገረ ይገልጽ ኣብ ነበርቲ ዝወረደ ጉዳት እንተሎ ተሓቲቱ ድማ ክሳብ ሽዑ ኣብቲ ታሕታይ ጸለምቲ ኣብ ሰላማዊ ህዝቢ ዝወረደ ጉዳት ከም ዘይረኣየን እቲ ጉዳት ኣብ ሰራዊት መንባሩን ሓቢሮም ኣብ ላዕላይ ጸለምቲ ብፍላይ ኣብ ደገብራይን ከባቢውን ግን ክሳብ ሕዚ ደብዳብ ይካየደሎ ኢሉ ነባር ናይቲ ከባቢ ብሶኒ ተዳሂሉ ሃዲሙ ከም ዝነበረን ድሒር እኳ እንትትመለሰን ደብዳብ ምስ ጀመረ ግና መረበቱ ክሓድግ ከም ዝተገደደ ገሊጾም ቢቢሲ ብዛዕባ ኣብ ከባቢ ጸለምቲ ደብዳባት ድሮን ዝተኻየዱ ዝተባሃሉ ብሳልሳይ ኣካል ከረጋግጹ ይካለን ኣብ ዞባ ትግራይ እውን ወጥሪ ከም ዝነበረ ጸብጻባት ይሕብሩ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ከተማ አላማጣ ካብ ዝነበረ ማዕስከራቱ ከም ዘንሰሓበ እውን ተፈሊጦም መንግስቲ ኾነ ጊዜያዊ ምሕዳር ትግራይ ብዛዕባ ዝዳግማይ ናብ ሙሉእ ኩናት ከይዓርግ ስጋት ፈጢሩ ዝርከብ ግጭት መግለጺ ኣይሃቡን ዘሎም ኣብ ትግራይ ተገልገልቲ ኣብ መዓልቲ ልዕሊ 2000 ብር ከየውፁ ተደሪቶም ከምኡውን መንገዲ ኣየር ኢትዮጵያ ናብ ትግራይ ዝገብሮ በረራታት ንሳልሳይ መዓልቲ ደወቢልዎ ኣሎ ሕብረት ኣፍሪካ ኣብ ትግራይ ዝለዓለ ነብሲ ምግታእ ክግበር ፀዊዖም ኣብ ወንበር ኮሚሽን ሕብረት ኣፍሪካ መሐመድ ዓሊ ዩሱፍ ኣብ ገለ ክፋላት ክልል ትግራይ ዝግንፍል ዘሎ ኩነታት ብቀረባ ይከታተሉ ከም ዘሎን ኣብ ቀረባውን ዘጋጠመ በዓልታት ዓሚቕ ስክፍታ ከም ዝተሰምዖን ገሊጾም ኩሎም ወገናት ልዑል ነብሲ ምግታእ ክገብሩ ሕድሕድ ምትእማኖም ከለሕልሑ ካብ ዝኽእሉ ተግባራት ክቁጠቡ ከምኡውን ኩሎም እቶም ገና ዘይተፈጸሙ ኣብ ውዕል ፕሪቶርያ ዝነበሩ ጉዳያት ባህናፅ ዝተክፍትሑ ከም ዘሎን ብምግላጽ ንግዴታታትን መንፈስን ውዕል ፕሪቶርያ ሙሉ በሙሉ ክኽተሉ ፀዊዖም ሕብረት ኣፍሪካ ውዕል ፕሪቶርያ ብምልኣትን ኣድማዕን መንገዲ ንምትግባር ዘለዎ ጽኑዕ ተወፋይነት ደጊሙ የረጋግጽ ኣብ ምውሓዝ ሰላምን ዕርቅን ንኹሎም ወገናት ዝወደገፍ ከም ዝቕጽል ገሊጾም ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ እውን ህይወት ንጹሃት ሰባት ኣብ ሓደጋ ምውዳቕ ገሊጹ ኣሎ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ኣብ ደቡብ ከባቢታት ትግራይ ኣምሓራን ዓፋርን ብዝተፈጠረ ጎንፅታትን ወታደራዊ ምንቅስቓሳትን ህይወት ንጹሃት ሰባት ኣብ ሓደጋ ከም ዝወድቑ ኣብቲ ትማሊ 30 ጥሪ ዘርጉ ሓበሬታ ገሊጾም እቲ ኮሚሽን ካብ 25 ጥሪ 2026 ጀሚሩ ኣብ ገለ ደቡባት ከባቢታት ትግራይ ኣምሓራን ዓፋርን ኩነታት ሰብኣዊ መሰላት ይከታተል ከም ዘሎ ገሊጾም ክሳብ 30 ጥሪ ኣጋምሸት ብፍላይ ኣብ ከባቢታት ጸለምቲ መጋለን ኣብ ዓለን ንህይወት ኣካላዊ ድሕነት ናጽነትን መሰል ንብረትን ሰባት ኣብ ሓደጋ ዘእቱ ኩነታት ከም ዝነበረ ረጋጊጸ ኣሎ ኮይሎም ኣብቲ ከባቢታት ዝረ ዘሎ ግጭትን ናብ ኩናት ክዓቢ ይኽእል እዩ ዝብል ስጋትን ስለ ዝተፈጠረ ነበርቲ ካብ ከተማ አላማጣን ካልኦት ብኮማንድ ፖስት ዝመሓደሩ ዝነበሩ ከባቢታትን ክስደዱ ከም ዝገበረን ኣብ ምንቅስቓስ ሰባት እገዳታት ከም ዝተገበረን እቲ ኮሚሽን ገሊጹ ኣሎ እቲ ኮሚሽን እቲ ግጭት ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ኣብተን ከባቢታት ዝነበረ አንጻራዊ ሰላምን መረጋዕን ናብቲ ዝነበረ ዝመልስ ብምዃኑን ንህዝቢ እቲ ከባቢ ንዝያዳ ዓመፅ ምምዝባልን ካልእ ከቢድ ግህሰት ሰብኣዊ መሰላትን ዘቃልዕ ምዃኑ ገሊጾም እቲ ኮሚሽን ኩሎም ኣብቲ ግጭት ዘለዎ ወገናት ነቲ ኩነታት ካብ ዘጋድሉ ተግባራት ክቁጠቡ ፀዊዑ ብፍላይ ኣብ ልዕሊ ሲቪላትን መሰረተ ልምዓትን መጥቃዕትታት ክቁጠቡ ብምጽዋዕ ነቲ ናብቲ ግጭት ዘብጽሐ ፍልያት ብዘተን ብልዕልና ሓገን ክፈትሕዎ ተሓሳሲቦም ዝኾነ ይኹን ዝውሰድ ስጉምታት ገደባትን መትከላት ሰብኣዊ መሰላትን ዘኽብር ምዃኑ መረጋጋጽ ኣገዳሲ ምዃኑ እቲ ኮሚሽን ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ ዘሎ ኢሰመኮ ብዘይካ ስሩዕ ናይ ሰብኣዊ መሰላት ምክትታል ምጽራይን ስራሕቱ ንዝምልከቶም ወገናት ብምርካብ እቲ ግጭት ብዘተ ክፍታሕ ዝኽእለሉ ሃዋህው ንምጥጣሕ ክጽዕር ምዃኑ ገሊጹ ኣሎ ወታደራዊ መንግስቲ በርኪና ፋሶ ንፖለቲካዊ ሰልፍታት ዝብተነሉ ኣዋጅ ኣውፅኦም ብካፒተን ኢብራሂም ትራኦሬ ዝምራሕ ወታደራዊ መንግስቲ በርኪና ፋሶ ኣብቲ ሃገር ዝርከቡ ኩሎም ፖለቲካዊ ሰልፍታትን ስብሰባታትን ዝብተነሉ ኣዋጅ ለልዮም ሚኒስትር ውሽጣዊ ጉዳያት ሃገር ብወገናዊ ምስፋሕ ፖለቲካዊ ሰልፍታትን ክፍፍልን ንምልሕላሕ ማሕበራዊ ምትእስሳር ምክንያት ኮይኑ ኢሎም እቲ ብወታደራዊ ሓይሊ ዝምራሕ መንግስቲ በርኪና ፋሶ ቅድሚ 4 ዓመት ብዝተኻየደ ዕልዋ መንግስቲ ምክንያት ምንቅስቓሶም ተኣጊዱ ፀንሐ ኩሎም ፖለቲካዊ ሰልፍታት ብወግዕ ዝበተንሉ ኣዋጅ ምውፁእ ተሰሚዑሎም ቤት ምክሪ ሚኒስትራት በርኪና ፋሶ ነዚ ኣዋጅ ዘጽደቐ ዝሓለፈ ሐሙስ ክኸውን ከሎ እዚ ድማ መንግስቲ ምስ ኣልቃይዳን ኣይኤስን ምትእስሳረሎም ምስ ዝበሃሉ ዕጡቃትን ምቁፅፃር ኣብ ዘቃለሰሉን ተቃውሞታት ኣብ ዝዕፍነሉን ዘሎ እዋን ምዃኑ ትኹረት ዝሰሓበ ገይርዎሎም እቲ ሓዱሽ ኣዋጅ ንኩሎም ፖለቲካዊ ሰልፍታትን ስብሰባታትን ይበትን ንብረት ናይቶም ሰልፍታት ድማ ብሙሉእ ኣብ ትሕቲ ቁፅር መንግስቲ ክመሓላለፍ ወይ ክውረስ የዘዝ ቅድሚ 4 ዓመት ኣብ ትሕቲ ወታደራዊ ዕልዋ መንግስቲ ካብ ምውዳቕ ቀዲሙ ልዕሊ 100 ዝተመዝገቡ ፖለቲካዊ ሰልፍታት ነይሮማ ከም ኣቋፅራ ኣውሮፓውያን ኣብ 2020 በቲ ዝተኻየደ ሓፈሻዊ ምርጫ ድማ 15 ሰልፍታት ጥራሕ ኣብ ፓርላማ መንበር ክረኽቡ ኪሎም ነይሮም ካፒቴን ትራኦሬ ስልጣን ዝሓዙ ከም ኣቋፅራ ኣውሮፓውያን መስከረም 2022 ብዝፈጸሙ ዕውት ዕልዋ መንግስቲ እዩ እዚ ድማ ነቶም ብዲሞክራሲያዊ መንገዲ ተመሪፆም ዝነበሩ ፕረዚደንት ሮክ ማርክ ካቦሬ ካብ ዘልግስ ዕልዋ መንግስቲ 8 ኣዋርሕ ጸኒሑ ዝመጸ እዩ ወታደራዊ መራሕቲ ካብ ተቐዳሚት መግዛት ዝነበረት ፈረንሳይ ምስ ዝነበሮም ርክብ ዝቆረፁ ክኾኑ ከሎ ብኣንጻሩ ድማ ምስ ሩስያ ምሕዝነት መስሪቶም ኣሎ እዚ ወታደራዊ መንግስቲ ልክዕ ከም ካልኦት ኣምባገነን መራሕቲ ፍሉይ ርእይቶ ዘለዎም ኣካላት ይዕፍን ከም ዘሎ
ተጸብጺብሎም ኣብ 2024 መርበብ ሓበሬታታት BBC ድምፂ ኣሜሪካ ከምኡውን ዓለም ለኸ ተጣባ ምስላት Human Rights Watch ኣብ በርኪና ፋሶ ከይሰርሑ ኣገዲዮም ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ኢሜል ዜርቦ ከም ዝገለጽዎ ምስፋሕ ፖለቲካዊ ሰልፍታት ንኽፍፍል ዜጋታትን ምልሕላሕ ማሕበራዊ ምትእስሳር ምኽንያት ስለ ዝኾነ ሃገር ዳግማይ ንምህናጽ ነቶም ሰልፍታት ምፍራስ ግድን ኮይኑሎም በርኪና ፋሶ ምስ ምዕራባውያን ሃገራት ዝነበራ ርክባብ ተቋርጸላ ዘላዋን ብወታደራዊ መንግስታት ካብ ዝምራሕ ጎረባብቲ ማሊን ኒጀር ዝበሃላ ሃገራት ብምዃን ጥምረት ሃገራት ሳሕል ዝተሰመየ ጉጅለ መስሪታ ኣላ እዚ ጥምረት እዚ ኣብ መንጎ እተን ሃገራት ዘሎ ቅጥዋውን ወታደራዊ ምትሕብባር ብዝበለጸ ንምጥንኻር ዕላማ ከም ዝሓዘ ተገሊጹ እዩ ክቡራትና ክቡራንን ቤተሰባት ፎት ሚዲያ ነሳት ዝዋረድናዮም ሓጻርቲ ዋናው ዜናታት ኣረብና ዛዚምና ስለተከታተሉና ነመስገን ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ቤተሰባት ፎት ሚዲያ ሆኑ ሰሰናይ ንመና